Rabbul Alemin bêjtin Wallahu yuridu en yetube aleykum. Rabbul Alemin gelek hez ketin tewbê danîte ser hewe hîn tewbe bikin û ew tewbe hewe qebîl biketin. Gelek hez kin hez ketin Rabbul Alemin hîn bolayê wî bi zivir nebe dest ji guneha berden bolayê şerîetê Rabbul Aleminî bi zivirin. ويريد الذين يتبعون الشهوات أن تميلوا ميلا عظيما. و اوید بله وان جی لای شهواتا لای هوای وان و آرزوید نفسا وان که چه حست کن؟ شوان ڕێکخراوێت کو ئەڤ کە دەرکەفتیم ناوێ مافێ مرۆڤات ئاخڤن ئەv ئەنظیمێت دەرکەفتیم ناوێ هەندێک ئاخڤن مافێ ژنکێ پارێزن و بەرێ خەلکەکی دەنە بێ ستارەیە و بێ ڕەوشتیە و شەرمێل دەv کچە و بسڵمان نەهێلن. ئەوێت هە gelek حەزکەن هین ژوی ئەخلاقی هەلادەن مەیلەکە مەزن ئەن تەمیل و مەیلەن عەظیمە هین gelek ژوی ئەخلاقی هە خۆ داماڵن وی ئەخلاقی هە بەرخۆدانن و بچنە سەر ئەخلاقی وان gelek حەزکەن بەس رب العالمین حەزکەتن تەوبێ بۆ هەوە تەوبێ سەر هەوە دانی تو هین توبە بکەن و توبە هەوە قەبیل بکەتن.